ڪئي دفعا ٿيو ته جيڪا سامهون واري گاري سامهون اها هن کي هنگلاج جو مندر هنگلاج جو چوندا آهن جو ماتا هنگلاج کان آئي آهي سڌو هتي پنهنجو جاتي ٿلي آهي اهو هن جو آستان آهي ماتا جو وري هوڏي ٻي گار اتي وري اها ڪلڪتي هي ٿيو منهنجو روحاني سير جتي ظلم ٿيندو آهي اتي ڀڳوان الله ڪوئي نه ڪوئي شيء پيدا ڪندو آهي ظلم کي ختم ڪرڻ لاء هڪڙو ظالم هو ان جي عبادت ٿيل هئي وڏي طاقت هئي فقير ان کي نه پيو مڃي ان کي ماري پيو تنگ ٿيا تنگ ٿيا ته الله سائين کان دعا گهريائين الله سائين پيدا ڪيو شيران والي کي درگاهه ديوي کي آيا ان ڏي چيائين اسان هن کي جو ماريون ٿا هن جا خون جا قطرا زمين ۾ ڪن ٿا ٻيو لشڪر ٿو پيدا ٿئي اسان هن کان نٿا پڄون ته هي اسان کي ماري ختم ڪندو ته الله جو نالو وٺڻ وارا ڪير رهندو ته هن کي ڪاوڙ اچي غصي ۾ ڪارو ڏسي جڏهن زالن کي ماريندي وئي هيٺ سري ڪپيندي هيٺ پيالو ڏيندي وئي اهو خون پيندي وئي مارڻ کان پوء هن جو نالو ڪالڪا ديوي ڪالڪا ماتا هردم موجود آهي مرڻ ڄمڻ ۾ ناهي پر هن کي عام ماڻهو نه ڏسندو ڪير ڏسندو هڪ عامل ٻيو ڪامل اڇا هي ته ڇٽو هن کي 9 لک سال ٿي چڪا آهن پهريون هي ماتا ستي ماتا جي نالي سان مندر پوء وري ٿيو آهي ڪالڪا ديوي ماتا جو مندر اڇا ٿورو ڪو شعر به ٻڌايان ٿو پنهنجو ملي ڪانه سک جي گهڙي عاشق روئيندا رهيا ملي ڪانه سک جي گهڙي موالي نشي لاء روئيندا ئي رهيا ملي ڪانه سک جي گهڙي واپاري ڌن دولت جي لاء روئيندا ئي رهيا ملي ڪانه سک جي گهڙي ڇوڪريون ميڪ اپ جي لاء روئينديون رهيون ملي ڪانه سک جي گهڙي اسڪولي ٻال ڊگريون کڻي نوڪري جي لاء روئيندا ئي رهيا ملي ڪانه سک جي گهڙي پکي جانور داڻي پاڻي جي لاء روئيندا رهيا ساهه واري شيء ڪوئي سکي نٿو هر ڪو ڀڄندو ٽرين وانگي زبردست زبردست.